أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة الفيل مكية বাংলা বাংলা উচ্চারণ সবাই সুন্দর করে করবা, ঠিক আছে? আ লাম তা র কাই ফা ফা আ লা রব বু কা বি আস হা বিল ফি লি। আমি একবার করে করলাম, তোমরা বারবার করবা, ঠিক আছে? এখন দেখো শব্দে শব্দে মিলাও। আলাম তারা কাইফা ফাআলা রাব্বুকা বিআসহাবিল ফিল। আলাম তারা কাইফা ফাআলা ربك بأصحاب الفيل. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. لم يجعل كيدا هم في تضليل. আবার ধরো لم يجعل كيدا هم في تضليل. ألم يجعل এই আওয়াজ হয় না কেন? ألم يجعل كيدهم ألم يجعل كيدهم في تضليل. ألم يجعل كيدهم في تضليل. আমি শুধু একবার করে বলে যেতেছি, তোমরা 10 বার 15 বার এভাবে বলবা এক একটা শব্দ, ঠিক আছে? ألم يجعل كيدهم في تضليل. وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل. وأرسل عليهم طيرا أبابيل. وأرسل
عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل ترميهم आवाज नहीं लगेगा फिर आवाज नहीं लगेगा ترميهم بحجارة من سجيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول فجعلهم كعصف مأكول فجعلهم كعصف مأكول أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول صدق الله